رب العالمین دا صفت شو دا اللہ دپار ذکر زیر دے ددی آیت موید ہر آیت عنوانی کا ددی آیت عنوان سرے ددی لفظ آغا دے استدلال دلیل اول دا پار دا مسئلے دا الحمدللہ دا مخی دا دلیل داول دلیل دے نحو کے قانون قولے آغا حکم چی مرتبی پہ یو موصوف بے صفت باندھ نو دا صفت علتی دا پار دے حکم تو وہ اکرم زیدن العالمہ اکرام کو دا زید چی عالم نے وہ سلسلوی دا علت سے پار دے اکرام کا دار شرجامی شرع عبدالغفور کی لکلی رب العالمین سے سکم دلیل والے علت ورتوائے عدی دمقیمو استدلال ہوئی بے اسماء اللہ و صفات استدلال بس داشکن طول عالم پر تربیت کی اللہ تعالیٰ تا محتاج دے طول عالم خالق دے مالک دے رازق دے مدبر دے اصلاح کون کے حفاظت کون کے طول موجودات ہو لیکن اس طرف معنی راج تو لازم داشو چھ صفات دو الوہیت بم صرف اللہ نہ ہوئی کر دعوی کہ پوری خود اللہ کھانا پینا ساڑھ دگر اور سونا سرنداز دگر ان دو ہی خدایوا سرنداز نہیں ہو اور تب شرائیں نہ خود ویسا تب چا کرش کو اڈوڑا ویل تو پڑ گیا تو ایک شبد تیرے ہاں بل چا کرشی تو دانم سرنداز خود سرنداز کرتے رہو آئین دو تی خاکانا پینا ساڑھ دگر سونا سرنداز دیگا اور اس کی ماں کرو دگی سرنداز کرا اور اس کے دیا اللہ حمدون دبل چا کوائے تصویر بے انصاف مخلوق دے دیکھا مشرک دل و ظالم دے الشرک ظلم و نازیم دادا سی دلیل عقلی ہے کہ سلیم عقل والا دا خبر منی رب العالمین صفت چرے مشرکان منی کر اور قرآن کی صورت مومنون کی بیاو گو رہے شپگت یا کی واتیا کی دائے مضمون دائے دین تپوسو کا مر رب السماوات والارض آسمان دزموں کو رب سوگ رہے ایوہ اللہ سوگ دے رب العرش الکریم در رب دا عرش سوگ دے ناغیب اللہ علموش مشرکم دا خبر امانی چھ رب العالمین اللہ جو ان دیتے استدلال اگرچہ عقلی استدلال دے بسم اللہ لیکن تسلیمی دے خصمی منی ذکر قرآن کے اللہ دلیل پیش کرے تفسیر رب و بیاد العالمین ربن صفت مشبہ اور توحید تربیتنا فعل اللفظ صفت مشبہ مرادی سو گوینا ربن پخپل مصدر دے خدمہ چی مبنی للفائل دے تربیت کو ان کے وہ محفوظ دے دے تربیتنا تربیت پر عربہ ایک زدہ ہوئی راغب انشاء شیء حالا فحالا الى حد التماس دول لے اسی لگ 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 ترریش تمام طور سے تربیت وشو بیزائی ہوئی تبلیغ و شیء لا کمالی شین فشین کیوں مانا شیخ پل کمال مناسبت رسول لگ لگ مانا تربیت سی پیدا کول انشاء من پیدا کول شکر پیدا کول لو یول کمال مناسبت رسول پا دم دما دی مجموعت تربیت ہوئی دامانم سر اس پختوں کیشتا بلے جب کھنگشتا کہ وہ صرف پالون کے ہوئے پالون کے اندر مانا نانا پاتش نمالوم اس تربیت پاسل کے دو سیزن جوڑ دے اول دو سیزن دی
اساسی بنیادی یو د پالنې سيزونه پیدا کول سره دی وایي هغه سری باران را ورول د خوراک اوس کا سيزونه پیدا کول د اسمان د بوټي د اسمان د باران ورول مکه نه بوټي رېستل میوه وغیرہ ان او داسې شو دیته وي د پالنې سيزونه پیدا کول دارنګ په انسان او حیواناتو کې د خوراک اوس کاک آلات او اسباب پیدا کول شونډې ورکړي جبه ورکړي غاښونه ورکړي مړې او معده او خېټه دا چې نه تربیت کې فدی کا اول معنی د خلق دا او خلق او اشیاء تربیت دویم پدان سيزونه کې اثر پیدا کول خوراک اوس کاک په سيزونو کې اثر د مړېدو پیدا کول بدن کې ترقی پیدا کول صحت ورکول دا ټول چې را جمع کې نو دې ته وي عربه کې ربوبیت او تربیت دې معنی پښتو کې نه کی لفظي معنی چورته چې لفظي معنی ځکه سبو کې بس تعبیر و صرف کو پالنه کوونکې با خبره و تصور کې راغلي دانے چې تحریر ته وي چې پالنه خو استاد هم کوي مور خپلار دې کوي ډوډۍ دل وروړي پخې دا وی کم دی وای موږ رب باندې صرف پالنه نه کوو دا مخکنه جسم فکر دې پکې راوړي ٹھیک ہے مور خپلار ډوډۍ درکړه تعالی پخړې درکو پیدا کړی شاید دا الله پیدا کړی او مقام ته بوس دا معنی ربن سورت شعراء کی دے تفسیر شتا ابراہیم علیہ السلام نے نقل دا تویان تدواتیا پورے رب العالمین الذی خلقنی فهو یهدین دس شروع یا تسلونے ذکر کری دا تصفات چی پچا کی اول سر خلق تیتر رب ویلی کی رب تیتر تفسیر القرآن بالقرآن سورہ شعراء واقع ابراہیم علیہ السلام کی تفسیر دے ربن داریں گے تربیت مواد سورت واقع کی تاتا 50 نظر ہویا پورے اول خلق گورا افرائیتم ما تمنون انتم تخلقون وام نحن الخالقون منی نطفہ پیدا کولو دا دینا یا انسان جوڑ تاسو کولش تاسو باباگان کولش یا انتم کی باباگان ہم داخل نشی کولے افرائیتم ما تحرسون کروندے و غلیش تاسو کرے دا سوک کی تاسو سو کی رازر ہو نہیں افرائیتم الماء الذی تشربون او بچ تاسو سکے او پائے بانی اوڑا موا گئے بغیر دائیں نہ ڈوڑے نشے تیرولے پخکڑیم بکی کوائے دا او بدل اشارہ لے گئی افرائیتم النار التي تورون او اور دے تاسو پائے ڈوڑے پخکڑی پخوائے لنگر دا اتھوئی گا لنگر تاسو سوک در کی حاصل دا سورہ واقعہ دا ہے تاد صرف دا انسان ربوبیت ذکر کی نو خلا پرید عالمی دارنگ صورت عبسہ اتل سیات نو گو رہے فَلْيَنْظُرِ الْإِنسَانُ إِلَىٰ طَعَامِهِ او انسانا دیکھپل تام تا ہوئی لگو گو رکھ داستا مدرسہ داستا ڈوڑا ہے پدی بانے رب پی جندری کی حقوق گو رہے فَلْيَنْظُرِ دائی تفصیلی بیان کرے گا انا سببنا الماء سبا بری نوبر علیہ قطنا زمکا موچولا بوٹی تم پیدا کرم میوے غلی وغیرہ تاسو خورای تاسو ساروی اخوری سارون بیاتا پی اخوری تحتول چی قرآن کی رائے جمع کے دیتوی تشریح در ربوبیت تاسی شرح بلسوک نیشی کولے سنگ چی قرآن کرے دے سمائن علینا بیان ہاں رب پر لغت عربی کی بیاڈے رمانی ہے لغت عربی لسان العرب کی لکری
قاموس بعد تفسیر قرطبی میں لکھی مالک تم ہوئی رب، سید تم ہوئی سردار، حاکم تم ہوئی، انتظام کون کی تم ہوئی، مصلح تم ہوئی اصلاح کون کے، راجم کون کی تم ہوئی، پالن کون کی تم ہوئی، دیو حال نبل حال تنقل کون کی تم ہوئی، رب تعالی معبود تم ہوئی، صرف معبود، انعام کون کی تم ہوئی، رب تعالی صاحب تو ہوئی. دا مختلف معنی ایلی کری قرآن کریم کے مکلدے پا مختلف معنی راضی، کلد سید مولا پا معنی راضی، سورہ یوسف کے 2 سلیخہ، کلد مالک پا معنی راضی، سورہ نمل 9 آیات کی، سورہ قریش 3 آیات، رب ھذا البیت مالک. خزی اور خبریں مک گئے تھا سوے غلی کے سو خبریں کے ماند مصلح و دناسخ راضی سورت ہود کی، دا حاکم پمانم راضی سورت آل عمران کی، ارباب چوتری اختیار مند حکم، پالن کون کے مراضی سراجی اور بدو ربکم، دا معبود پمانہ ہم راضی سورت آل عمران 50 کی. دا ٹول معنی دا اللہ پبارک کی بالکل حق دی صحیح دی. مشہور معنی دے کہ شو پالن کون کے گئے، واغ تفصیلی معنی سر پالن کون کے. العالمین لفظ دے، عالمین جمع دا عالمن دا، عالم پر لغت کیا غصی سویلی کی چی بل شیپ معلومی یعلم بیش الاخر نخش ورطوی، علم و عالم و علامت علامت مرتوی. دا متن لغت مانا دیتی متن لغت. وعرف دا عربو کی عالم ستوی جمیع ما سوا اللہ، دا اللہ نے سوائے چی سمرہ مخلوقات دی، سمرہ سیزونی دے تو تعالم ہوئی، ملائک دی، انسانان دی، پیریان دی، حیوانات دی، جمادات، نباتات، مائعات، اسمان نظم کی وغیرہ ٹول. قرآن تو اس لرشا تفسیر القرآن بالقرآن. سورت شعراء کی دا موسیٰ علیہ السلام واقعہ ہو گو رہے سلیدی شاعت تو شپگی شاعت ہوتی شاعت. فرعون پاگل ہو اپا عالمین نہ پیدا، موسیٰ علیہ السلام تو ہی ما رب العالمین. موسیٰ علیہ السلام پوئے کی جی پاگل تا مضاف اللہ نہ پیدا پا مضاف کے پاس کے مضاف اللہ لاولی ازدکا. موسیٰ علیہ السلام تو دا عالمین تشریح کی اصل درب تشریح نہیں گئی، معرفت دا مضاف کو مضاف اللہ بنائی کا. غلام زید والا پیج زید خود بھی جانے گا، دا رسو تفسیر آقا دا عالمین و تکڑ دے. عالمین ستوی اسمان نظموں کو توی ما بین توی، عالمین ستوی تا توستا مشران توی، عالمین ستوی مشرق و مغرب و دے ما بین توی. ستی بار کشتے بار نشا رد کی پا فرعون پا نظر ستا پا نظر کی عالمین صرف مصر توی و باگل مصر تدبیر کہتا ہوئی ذرا میں تا عالم لی دلے نہ لے تو کوئی چندخی ہوئی بخار نہیں دلے اب بار چالے ہوئے زم نہ اور کولا سو کی بار نہ کرے ہو. قرآن کریم کے عالمین چلے دیر افراد ذکر کی رب اللہ طرح مختلف آیت میں نہیں. کل راجی رب موسیٰ و ہارون تدب مضاف لے، کلگی رب العرش الکریم، کلگی رب السماوات والارض وما بینہما، ربکم رب آبائکم الاولین، رب المشرق والمغرب، بل رب المشارق والمغارب،
بل زوی رب المشرقین و رب المغربین، بل زوی رب العزت، بل زوی رب الشعراء، بل زوی رب الکعبہ، بل زوی رب هذه البلدہ، آخر کی فرمائی رب الفلق اور رب الناس. دا ټول تشریح رب العالمین اعتراف. دا ټول عالم په تربیت کې، په پیدائش کې، په ترقی کې، په حفاظت کې، ملکیت کې بس یو الله ته محتاج دی. امانش ما یو سوال کې چې عالم کو په خپل زمانہ مفرد نو د جمع سره راوړل عالمین. مفسرین جواب کی عالم کے اصل کے اجناس بھی ہوگا تاکید دپا رہے ہر یو جدا جدا شمار. عالم اعلی، عالم الاسفل، عالم الحیوانات، نباتات وغیرہ وغیرہ. جمع ذکر اور جیٹول تو شامل شی. اور دا دلیل بلے چی دا ټول عالم پخپل اللہ حمد ہوئی امونگے اورونا لیکن لا تفقہون تسبیح ام من شیء لا یسبح بحمدہ. سورہ اسراء کی وئی گا دا ټول موجودات دا اللہ تسبیح و دا اللہ حمد ہوئی مون پائے نہ پوئی. دا ولنے دلیل عقیدہ شوا اور پدے سرا رد کرے دا شرک فی الربوبیت، بیان کرے دا توحید الربوبیت. ولے خلق دی ای بربوبیت کے اللہ سر شریکان جو کری دا مخ کے زمانے کی نو الا اقل قلیل راضی ہوئی. دا سے خلق کے اللہ سر ربوبیت کی شریک جو کری دا نو صرف چلتا خلق ہو لکا تحران وغیرہ فلسفوں والا یونان والا. اس وغیرہ سے خلق رال چاہیے اللہ سر ربوبیت کی شریک جوڑی نظام چلو. نظام سب چلے مشرکین نے تپوس کے دو میں یدبر اللہ مرام اغیر اللہ دل سے تپوس کے نظام سب چلی وہ قطب سے بھی چلے گا. قطب ہی چلے سلور غوثان یہ چلے نو قواری وہ سر پارٹی دا اسمبلی دا صوبائی اسمبلی اور قومی اسمبلی پکال کی دی عہدے کی چرتے اجلاس کی پتہ نہیں لگی خکاری نا دا پخاص سے بط اللہ مجددی لکلو چې دا د ارواح د عالم د تدبیر د پاره یو جرګی چرته پکال کې او نبی صلی الله علیه وسلم ته تشریف راوړي هغه ندی بادشاہ جوړ کړو. دا د الله سره په ربوبیت کې شرک کوي. څه دلیل اس دلیل نشته حدیث کی چرته نشته مرفوع حدیث موقوف حدیث مقطوع حدیث صرف تاریخ د ابن عساکر کی لکلی چودہ صوفیاء و مسلک دی جدا قطب دے دا غوث دا فلان دا یعنی تصوف نہ پیداش بل رد اللہ سرا شرک فی الربوبیت. مشرکان نے تپوس کے دا کہ اللہ تعالیٰ نر آخی جنسوک بیراولی من الہوں غیر اللہ یاتیکم بے ایو غلش بل دل تپوس کے دے چدانور پدی ملتان چاہ خوش کرے ولی گرمی نالتا داوی شمس تبریز بابا دا یو ملنگ والتا شمس تبریز اگر تم یہ رسناک خوراکیو چا غوخ والا یو قصاب یو گڑی والا ہوگا نا کباب والا اگر نروا تولا مزر نور تیر آکوز شاہ لیکن عربوں کے لڑشد زیدہ ہو زیادہ گرمی نال تکشار آگے تاقتا کرے دومت درو ہوئی. دارنگے شمس تبریز دا ملتان چلے کر دا مسنی شرکی مولانا تانویلی کلی دا شمس تبریز آغا خانی شیعو دا کافرو آغا خانی اسماعیلی دی اغلد عالم اختیار رکھے دس ظالمان ان الشرک لظلم عظیم. نو دیو لگے اللہ سرے پر تدبیر کی بربوبیت کی شرک شروع کو ملنگان صوفیاء اور تولی اللہ صدر ابتداء اخبر کتاب کی جو ماں پہ جنے کہ رب العالمین سو الرحمن الرحیم
دابل دلیل عقلی دے دعوی دا الحمدللہ دا پارا آیت کے عنوان دے ذکر دو صفاتوں علی سبیل الاستدلال مخبنا تفکرنے چی والرحمن ادب کو بیان عدم استقلال غاری دا مستقل صفتون دی مستقل دلیلون دی دریس تفسیر مخی بسم اللہ پر تفسیر کی تیر سے الرحمن الرحیم صرف دلتے سوال دارے چلا ٹھیک دا بسم اللہ کی تیر شو بیا سورہ فاتحہ کی بیا سے دراؤ دیکھ صفحہ دا مکرر آیتنا قرآن کریم کی شتر دیشتا لفظی تکرار کو کی وہ معنوی تکرار نہیں دا مقصد فیدہ و بکسام خواہی ذریب بارہ کے مفسرین یو نقطداوی بسم اللہ کی الرحمن رحیم ذکر کرو علت دا پارد استعانت مدد والے غاڑو دا کچھت رحمان و رحیم رحمان رحیم مدد کی ضد الحمدللہ اللہ رحمت والے کو رحمت مختص وللہ پر مختص ذکر چی رحمان و رحیم ذکر دعوی جدا جدا شوی نو خیر ہے کہ دلیل مقرر شی مطلب جدا جدا شوی امام بخاری یو حدیث مقرر کل یو باب دا پارن کل بل باب دا پارا کل بل باب مسئلے پہ کی جدا جدا روڑی اور حدیث یہی اور حال دائے دے تکرار نہیں لگی پاسل کی اوی ماں کوشش کرے جزخ پل کتاب کے مقرر حدیث ران نہ ہونا اور حال دائے چی خلق بھی دیر شی مقرر نناوی مقرر نہیں مقصدون جدائی جدائی سندون جدائی مثلا بتایا وہ فائدہ بلدائے وہ ہم تفقی رب العالمین کے ذکر فج اللہ خالق و مالک نے تو نعمتون دا اختیار کی سوال پیداش زان نعمتون زان سریخی ہو کچالے ورکی اچھی ورکی نسنگے ورکی الرحمن کی شان دا نعمتون ورکی عام ہم ورکی عام خلق لرا خاص ہم ورکی خاص خلق لرا رب دے کوئی اختیار دے ورکولو آغسر دے المعطی ورکون کے ذات لا مانع لما دے ولا معطی لما منع نورم پہنے نکتے پر ایک اشتہ نتام دلیش بری سی رحمان دے عام نعمتون داغ پہ اختیار کی ورکی ہے خاص نعمتون ماغو ورکی اسے مرکی قیامت کی بے ورکی نمت حج کے تعریف کے نداغ چاکو چی نعمتون درکڑی کر اسوک دے اللہ نا الحمدللہ صفتون دولوحیت صرف داغش داغ بور خاص مالک یوم الدین دابن صفت دے دا اللہ اور طریقے سے شو مانے درین دلیل دا پار دا الحمدللہ طریقہ استدلال ادارہ واقدار دا جزا و دا سزا ورکولو صرف یو اللہ دے دا سے واقدار نہیں چاہتا بچہ وصف پکی نہیں چلی اس وصف نہیں چلی دا دلیل بریبانی سے صفات دا علویت پس اللہ درخواست دی کنا صفات پس صرف آغل رکھا ہے اختیار آغل سر دے بل سوکتال انعام نشی در کولے چیز بلچہ صفتو نکے مختصر دا صفت مناسبت دار ہے آیتونو کے انتظام نے ارتباط دی کنا ارتباط دارے پدی دے کی مخیر معلوم ہے کہ اللہ تعالی رحمتنا نعمتنا عام دی سوک دائنے نہ محروم کئی سوال پیدا شوا ہم بس ٹھیک دا نعمتون بخرو اس کو استعمالو بے خپ آزاد ہے فرس کا بس حساب کتاب میں مانا یویش پتہ نہ جواب کئی چھ نعمتون کو خریا اس کا اختیار مند درکئی مالک یوم الدین جزاتم تیار شے ورے بدلی تو تیار شے
فزادہ سر استعمال میں کہا دے اور وقت انتظار ہو گئے پاروز کے اللہ جزا اور کی دے استعمال دا نعمتونو چا دا نعمتونو سنگ استعمال کری چا سنگا جزا اور سزا ہوئی داغے انتظار بکا مینس کے بگیوان دفع گئی کسو کوئی نہ زما سغم نشتا زما پیر سے اجتماع بخلاصی شفائے قہری اشتم بخلاصی اللہ غیر درد دپار مالک اختیار مند کو صرف اغلے تاسو شفاعت قہری نشی کو لے تو امید مسات ہے تشریح دا مالک ان دا ملک نہ محفوظ دے ملک ان دا زیر زمین راضی ملک دا اللہ پر صفت کسی تو دا اللہ صفت ہوا ہے دا مخلوق صفت نہ دا بیا صفت مشترک کرے بے زائد ایمان علی کی المتصرف فی الاعیان المملوکت کیف یشاء واقدار کو آیان مملوکوں کی جس رنگا واڑی واقدار متصرف تا مالک ہوئی پدی مانا وانے ملک دا انسان نشی راز لے پل ملکیت کے فیشا سر ملکیت نشی کو لگا فرائے بغوی معالم تنزیل تفسیر لے آئی کی لکھی مالک ملک سے دوئی مالک القادر علی اختراع الاعیان من العدم الى الوجود اغذات سے دے آیان زوات تا عدم وجود تراولی تو مالکیت دیا خلق تبو تو پیدائش دے اولا معنی کی عموم دے تو بے ضائی پائے گی اور ظاہر دے کہ متصرف معنی ہو کو کیف یشاء اور قادر معنی نو مالک علی الاطلاق پاللہ پر خاص دیو جنو قرطبی نے طریقے لی مالک علی الاطلاق بغیر ذالانہ بل چالہ نے استعمالی بل چالے سے استعمالیں اسے تخصیص بکائے مالک دو کور و مالک دو غویو مالک دو پلان کیو ہم مخلوق تم مالک ویلی کی سمانا چاہت تصرف و اختیار پقبل مملوک کی چلی گا لیکن بمشیت اللہ فلا مشیت نشی چلو لے دیتا من وجہ ملکیت ہوئی ذکر اصل مجازی ملکیت آیاتنا دا اثبات الملک للہ تصرف للہ اگر اصول کے مخ کی مونگیلو پرد دا شرک تصرف کی اور پائے کو اسرا آیاتنا چپائے کی دغت تصرف چرے دا اس خلق کرے غیر اللہ بل سوگدان شکولے یوم الدین یوم قرآن کریم کے اکثر یوم الدین یوم راضی پمانا درواز دا قیامت کلا سر دین لفظ کی دی دین یوم الدین کلا حساب کلا آخر کلا قیامت کلا مطلق رولی خدای قرین معلومی چی یوم القیامت مراد کلا دا قیامت علامات تا مضاف کری یوم ینفخ فی الصور پہلے تا مضاف دا یوم استعمالی ہاں یوم کلا دا دنیا رول سم ویلی کی تخصیص اکڑی پائے پورے یوم سبتہم یوم الفرقان یوم حنین وہ یوم پر عرف کسی تو ہوئی اور شرع کی مست ہوئی دا طلوع دا فجرنا تر غروب دنوار پورے دیر پر شریعت کی یوم ہوئی عرف کی دی طلوع الفجر نہ ہوئی سار وقتی نہ راپاسی طلوع شمس یادی ہے نہ چھ صبح روخی جی تر ماہاں دیت یوم میں لکے دا عرفان کل کل یوم پماند مطلق مقدار راضی زمانے راضی مقدار نہیں معلوم اللہ تمالیم یہاں آیت کی چین ربکم اللہ الذی خلق السماوات والارض فی ستۃ ایام اللہ دا عالم شپږ ورځې کی پیدا کرے